با سلام به بینندگان مهربان رادیو زودی فرصت نشر نوبتی سرخط رویدادهاست. امروز 9 ایون درباره ضرر رسیده از سوختور در بازار فراوان معلومات میدیم. ادامه برخوردهای وزنی در سیورودونتسک اوکراینا، اخراج 38 مهاجر توژیک از قزاقستان، بازداشت 3 نفر در دوشنبه برای لطوکوب تقصیران و سازمان‌های بین‌المللی به خاطر تامین ساکنان کولوب با آب تقریباً 17 میلیون یورو قرض و گرانت میدهند. زیان سوختور در بازار فراوان شهر بختر به حساب پیشکی استاد مخصوص بیش از 3 میلیون سومونی بوده است. بازار فراوان یکی از بزرگترین و قدیمترین بازار در ختلان شب 1 ایون آتش گرفت. در نتیجه 1 نفر فوتیده، حدود 10 تن جراحت برداشتند. ستاد مخصوص سبب سوختور و رسیدگی ناقل‌های برقی گفته بود. مراتب سوم است که بازار فراوان آتش میگیرد. مأموریت بعضی صاحبکاران را بیرون از بازار جای داده است که سودا کنند برطرف کنی سوختور و برآوردن آهن‌پاره‌ها از داخل حالا انجام نشده است. بعد آتش سوزی در این بازار، مقامات آتش نشانی به سنجش 48 بازار و 63 مرکزهای کلان تجارتی سوخت پرداختند و صاحبکاران را آگاه می‌کنند که قاعده‌های سوختار را رعایت نمایند. در شهر سیورودونتسک اوکراینا برخوردهای وزنی ادامه دارند. نیروهای روسیه سربازان اوکراینی را از مرکز شهر بیرون کردند. پرزیدنت اوکراینا ولودیمیر زلنسکی میگوید این نبرد سرنوشت دنباس را حل میکند. در همین حال وزیر کارهای خارجه ترکیه مولود چاوشوغلو میگوید مذاکراتش با سرگئی لاوروف وزیر کارهای خارجه روسیه پرثمر بوده است. دو جانب تنظیم صادرات گندم اوکراینا توسط بندرهای بحر سیاه به بازارهای جهانی را بررسی کردند. اتحادیه اروپا روسیه را با مانع‌گذاری صادرات گندم اوکراینا متهم می‌کند، ولی لاوروف اوکراینا را مسئول وضع کنونی نامید. پرزیدنت روسیه ولادیمیر پوتین ابراز داشته است که هر گونه احیای صادرات گندم با رفع تحریم بین‌المللی روسیه مربوط خواهد بود. کشورهای غربی این پیشنهاد را قبول ندارند. منیژه سنگین آوازخوانی زاده تاجیکستان که سال گذشته روسیه را در آزمون یورویژن نمایندگی کرده بود، در جشنواره ستریالیتا در سنت پترزبورگ هنرنمایی نخواهد کرد. او در صفحه‌اش در اینستاگرام نوشت که نامش را از جشنواره بیرون کردند. جزئیاتی دیگر نداده است. جشنواره باید 12-13 ایون برگزار شود. مؤسس جشنواره ایلیا بارتنیوک در شرح مسئله به نشریه فانتانکا تصمیم را در وضعیت حاضر درست نامید. قبلا در تلگرام معرکه ضد منیژه سنگین را به راه ماندند. وی به دلیل موقعش ضد جنگ روسیه در اوکراینا زیر تنقید سخت قرار گرفت. شرکت آزیان اکسپرس خبر داده بود که از 2 ایون امسال حرکت اتوبوس‌ها را از تاجیکستان به روسیه و همین طور از مسکو به دوشنبه از سر می‌گیرد. نرخ سفر برای یک سمت 1000 سومونی اعلام گردید. مسئولان شرکت گفته بودند که طریق این اتوبوس‌ها فعلا شرکت‌داران برنامه پرسیلینی آنهایی که شهروندی روسیه را دارند و یا خشتباری نزدیکشان صاحب شناسنامه این کشورند روا کرده می‌توانند. آیا مهاجران طریق اتوبوس به روسیه می‌روند و برای مسافران چه شرایطی مهیا شده است؟ همکاران ما این موضوع را پیگیری دارند و در برنامه‌های منبع اخباری آزادی منتظر نشر آن باشید. مقامات حفظی حقوق ولایت ترکستان قزاقستان روز 8 ایون از اخراج 38 زاده تاجیکستان خبر دادند. به قبل منبع آنها را که حجت‌های رسمی بود و باش نداشتند در حدود یک کارخانه مرغ‌پروری در دهه کینر بازداشت کردند. در اطلاع آمده صاحب کارخانه شهروندان تاجیکستان را به نایه عریض برای جمع‌آوری شیر کمال آورده است. مهاجران تاجیک هنوز به کار شروع نکرده بودند. پلیس نسبت صاحب کارخانه برای تشکیل موجودیت غیرقانونی پرونده مأموری ترتیب داده. دادگاه نایه اردبوشی حکم دپورت 38 زاده تاجیکستان را صادر کرد. از این پیشتر در قرقیزستان هم 15 شهروند تاجیکستان را که برای جمع‌آوری شیر کمال به نایه لیلک ولایت بادکند رفته بودند به عبور غیرقانونی مرز گناهکار دانسته هر کدام از آنها را به پرداخت $3000 جریمه موظف نمودند. نیروهای مالی و سازمان‌های بین‌المللی برای بهبود نظام آب تامین کنی کولوب حدود 17 میلیون یورو جدا می‌کنند. به اطلاع نمایندگی اتحادیه اروپا در تاجیکستان امضای سازشنامه داخلدار دیروز در دوشنبه صورت گرفت. طبق قرارداد برای عملی شدن لایحه‌ای که برای برقرارسازی شبکه‌ها و خریدن و نصب حسابکنک‌های آب در کولوب نگرانیده شده است، بانک اروپایی تجدید و رشد به مبلغ 8.3 میلیون یورو قرض و اتحادیه اروپا 8.4 میلیون
миллион евро грант ихтисос медиҳанд. шаҳри Кӯлоб севумин шаҳри бузург дар Тоҷикистон ба ҳисоб меравад ва 250 000 аҳолӣ дорад. Аммо норасоии об дар ҳамаи минтақаи шаҳр мушоҳида мешавад. Дар Кӯлоб хонадоне нест ки якчанд зарфҳои обгирии пластикӣ надошта бошад. Дар гармои тобистон сокинони баландошиёнаҳо маҷбуранд аз дигар маҳаллаҳо бо зарф об кашонанд. Полиси шаҳри Душанбе 3 нафарро бо гумони латтукуби як ронандаи мошини мусофир бар дастгир намудааст. Навори муноқиша ва латтукуби Саъди Насриддинови 40 сола аз ҷониби як гурӯҳи ашхос дар шабакаҳои иҷтимоӣ нашр шуда буд. Тафтишот маълум кардааст, муттаҳамон 6 июни соли ҷорӣ бинобар монеъ эҷод намудан ба ҳаракати онҳо дар роҳ ронандаи мошини тамғаи Хундай Солярисро мезананд. Ба ин 3 нафар барои авбоши ҷарима ва ё то 5 соли зиндон таҳдид мекунад. дӯстони азиз, ҳоло барои шумо оиди қурби асъори хориҷӣ дар Тоҷикистон иттилоъ медиҳам. имрӯз 9 июн бонки миллӣ 1000 рубли русиро ҳамоно бо нархи расо 175 сомонӣ пешниҳод мекунад. қимати $1 11 сомониву 30 дирам ва 1 евро 12 сомониву 11 дирам мебошад. бо ҳамин сархати рӯйдодҳоро ба поён мерасонам, аммо ман 3 соат баъд ба студия бармегардам то барномаи ахбори озодиро тақдими шумо айзон кунам. умедворам бинандагони меҳрубон моро ҳамроҳ хоҳед буд. рӯзу рӯзгоратон хуш.